دوستان نے موقع لیا منصور کیو شمشاد کیو فیاض کیو عظیم کیو امداد کیو منصور علی کیری جی فرماشن کلام لے ڈاکٹر نیاز حسین سمرو مان اجا کھل دو وتا بس دل میں پیور مندو آیا باہ وکوڑے جی ککھن کے ایہ جی میں پیوں چلندو آیا امراض لاگا ہو چوے پر داہوں کو نہ کندو آیا او مانن دیکھے خوش وڈو ہا جو اچھو وگو پتلوا I'm gonna make it.